السلام علیکم۔ ملتان دی عوام واسطے بہترین پروگرام جھوک وسیب دی آواز دے پلیٹ فارم توں جھوک میلہ 28 اپریل 2024 بروز اتوار ݙوپہراں کوں 3 وڄے بہترین تفریح پروگرام ہے، جیڑھا فیملی پروگرام ہے۔ میں دوستاں کوں گزارش کریساں ایندے بھرپور شرکت کرن، اور اے انتہائی زبردست پروگرام ہے، اور ود فیملی شرکت کرو۔ یاد رکھے، 3 وڄے بروز اتوار 28 اپریل 2024، ٹی ہاؤس، نسٹ آرٹ کونسل ملتان۔ میکوں قوی امید ہے کہ ایندے شرکت کریسی بھرپور ملتان۔ دوست تہاݙے تانگھی ہن، سئیں سی او رضوان قلندری صاحب۔ دوستو، تساں وی آؤ، اساں وی آسوں، چس آ ویسی۔ جھوک میلہ۔